رہے، دعا یہ ہے کہ لب پہ سدا تیرا قرآن رہے۔ دنیا کی کتابوں میں قرآن چمکتا ہے، دنیا کی کتابوں میں قرآن چمکتا ہے، کیونکہ اس میں رب کا فرمان چمکتا ہے۔ جیکوں قرآن نال محبت ہے، ذرا سڄا ہتھ چا تے آکھ سبحان اللہ۔ جیکوں قرآن اور صاحب قرآن ݙوہیں ہستیاں نال پیار، ݙوہیں ہتھ چا تے آکھ سبحان اللہ۔ دنیا کی کتابوں میں قرآن چمکتا ہے، کیونکہ اس میں رب کا فرمان چمکتا ہے۔ عادت بنا لو تلاوت قرآن کی، پھر دنیا کی نظروں میں وہ انسان چمکتا ہے۔ عادت بنا لو تلاوت قرآن کی، پھر دنیا کی نظروں میں وہ انسان چمکتا ہے۔ تاں ول اساں کیوں نہ آکھوں کہ کتاب عظمت کے ہر صفحے پر خدا نے ان کے ہے نام لکھا۔ سارا قرآن اصل دے وچ ہے کیا؟ سارا قرآن میرے لجپال آقا دی نعت ہے۔ الحمد دی الف کوں گھن تے والناس دی سین تک سارا قرآن کریم آقا دی نعت ہے۔ تاں ول اساں کیوں نہ آکھوں کہ کتاب عظمت کے ہر صفحے پر خدا نے ان کے ہے نام لکھا۔ کہیں کہیں پہ درود لکھا، کہیں کہیں پہ سلام لکھا۔ کہیں کہیں پہ درود لکھا، کہیں کہیں پہ سلام لکھا، اور جہاں جہاں پر حضور پہنچے، وہاں وہاں پر قرآن اترا۔ اللہ پاک نے حضرت موسیٰ علیہ السلام کوں فرمایا، اے موسیٰ، 40 راتاں واسطے کوہ طور تے آ، کتاب گھن ونڄ۔ طور تے 40 راتاں واسطے سݙ تے جینکوں اللہ کتاب ݙیوے، اونکوں موسیٰ آکھیندن۔ ڳلی ڳلی جیندے پچھوں چل کے قرآن آوے، اونکوں محمد مصطفیٰ آکھیندن۔ ٹھیک ہے، شاعر نے کیا خوب لکھے کہ کتاب عظمت کے ہر صفحے پر خدا نے ان کے ہے نام لکھا، کہیں کہیں پہ درود لکھا، کہیں کہیں پہ سلام لکھا، اور جہاں جہاں پر حضور پہنچے، آقا مکے، قرآن مکے، آقا مدینے، قرآن مدینے، آقا مسجد، قرآن مسجد، آقا منبر تے، قرآن منبر تے، آقا گھر مبارک، قرآن گھر مبارک، آقا بستر تے، قرآن بستر تے۔ شاعر نے کیا خوب لکھے کہ کتاب عظمت کے ہر صفحے پر خدا نے ان کے ہے نام لکھا، کہیں کہیں پہ درود لکھا، کہیں کہیں پہ سلام لکھا۔ جہاں جہاں پر حضور پہنچے، وہاں وہاں پر قرآن اترا۔ میں نے دیکھا انہیں کی خاطر رب نے اپنا کلام لکھا۔ میں نے دیکھا۔ کہیں پہ یاسین، کہیں پہ طٰہٰ، کہیں پہ یاسین، کہیں پہ طٰہٰ، کہیں پہ واللیل والضحیٰ ہے۔ انہی کے چہرے کو صبح لکھا، انہی کی زلفوں کو شام لکھا، انہی کے چہرے کو صبح لکھا، انہی کی زلفوں کو شام لکھا۔ ارباب جی محترم، محفل وچ آقا دی ڳل بات ضروری ہے، جیویں حمد ضروری ہے، اونویں نعت ضروری ہے۔ اڄ دی بابرکت محفل دا باقاعدہ آغاز تھی چکے۔ او ارباب جی محترم، محفل دے اندر نعت خوانی دا سلسلہ شروع کریندوں۔ میرے ایوان دے پہلے ثنا خوان، مشہور اور معروف ثنا خوان، کوٹ قطب دی سرزمین توں تشریف گھن آئن جناب محترم جناب محمد شوکت علی سعیدی صاحب، آپ کوں میں التماس کریساں، آپ تشریف گھن آسن، بارگاہ رسالت مآب دے اندر ہدیہ عقیدت پیش کرݨ دا شرف حاصل کریسن۔ بس ایویں جیویں ماشاءاللہ تہاݙے ذوق دا اظہار ہے، ایویں ہی ذوق دا اظہار کرݨا ہے۔ انشاءاللہ مہمان ثنا خوان وی آسن، انہاں کوں آپاں ایویں ہی ذوق ݙکھاوݨا ہے۔ علماء کرام کوں وی انشاءاللہ ذوق دا اظہار کرݨا ہے۔ انشاءاللہ آپاں نعرے لیسوں، ہتھاں کوں چا تے لیسوں تاں سردی وی چلی ویسی۔ ٹھیک ہے، ہتھاں کوں چا تے ذوق دے نال اظہار کریسو۔ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔